نتبعوا على لا سين اونتر انتيغون واختها إسمان في لا سين 2. وقفنا في لو شابيتر نيميرو 26. وقفنا في لا سين في لا باج 26 الصفحه 26. ملي تذكرت قلنا الماضي فاش قالت لها اختها خصك تفهمي، قالت لها انا ما باغاش نفهم. الوغ وقفنا في كورير اجري دون لو فان في الهواء في الريح جيسكا سو كون تومب بار تير الى ان اسقط في الارض اي بوار كون ناشو واشرب حينما احس بالحراره اي سو بينيي أعوم quand il est trop tôt ou trop tard حينما يكون الوقت باكرا أو متأخرا. يعني ما تنعوموش، ما كنديروش داكشي برغبتنا في الوقت اللي بغينا، يعني trop tôt ملي تيكون باكر، ما تيكون حتى شي حد من الشعب عاد كيعوموا، ولا trop tard ملي كلشي كيمشي ينعس عاد هما كيخرجوا يعوموا، يعني ماشي براحتهم. هنا trop tôt ou trop tard سي لونتيتيز، كلمة وضدها مفروقين او. الوغ هنا عندنا لونتيتيز mais pas juste. قلت له ولكن ليس فقط quand on a envie، ولكن ليس فقط حينما تكون لنا رغبة. comprendre أفهم، toujours comprendre دائما أفهم. moi je ne veux pas comprendre، أنا لا أريد أن أفهم. je comprendrai quand je serai vieille، سأفهم حينما أصبح عجوز. ولكن عمر أنتيغون ما غادي تكون عجوز. ديداسكالي دخل هنايا الكاتب et la chèvre doucement، وقطعت الكلام بهدوء. si je deviens vieille إن أصبحت عجوز، يعني أنا كتسنى الحكم ديال خالها لأن دارت واحد التصرف اللي منافي اللي ضد القانون اللي هو الدفن ديال خوها بولينيس. فمتنو قالت لها إن أصبحت عجوز ولكن ليس الآن. إسمان elle est plus fort que nous أنتيغون، إنه أقوى منا يا أنتيغون، يعني خالهم الملك هو إيل، خالهم أقوى منا. elle est le roi هو الملك. alors elle est plus fort que nous، elle est le roi c'est l'anaphore. il عندنا جوج ديال لي فراز مبديين بنفس الكلمه. alors هنا عندنا il elle est plus fort que nous، elle est le roi، هنا c'est l'anaphore. et elle pense tous comme lui، ويفكر الكل مثله، يعني الشعب كله كيفكر بحاله، يعني كل شيء من رايهم. اللي غادي نتعرفوا حنا اللي درنا اللي دفنا بولينيس غادي كل شيء يكون من الراي ديال الملك باش نطبق فينا القانون. elle pense tous comme lui، يفكر الكل مثله. dans la ville في المدينة في la ville de Thèbes ils sont des milliers، هم الآلاف et des milliers والآلاف autour de nous حولنا غرويون يتحركون dans toutes les rues de Thèbes، يتحركون في كل أزقة تيب. alors Thèbes هي المملكة ديالهم، هي المدينة فين كانوا عايشين. أنتيغون je ne t'écoute pas، لا أسمع لك، كما نسمعش لك. إسمان إنه ايغون داك التهليل، يعني ما غيعرفونا حنا اللي دفنا غادي يبداو يهلوا علينا داك التهليل، يعني نتوما اللي دفنتو طبقوا فيهم القانون. الوغ يعني ايغون اللي غادي يستقبلوهم باش يطبقوا فيهم الحكم بالتهليل. ايغون ils ne prendront avec leurs 1000 bras، سيأخذوننا بأذرعهم الألف، leurs 1000 visages بوجوههم الألف، et leur unique regard وبنظرتهم الوحيدة، يعني نظرة ديال الاتهام الوحيدة. ils ne cracheront à la figure، سيبصقون لنا على وجوهنا، يعني يدفلون على وجوهنا. et il faudra avancer dans leur haine، ويجب أن نتقدم في احتقارهم sur la charrette avec leur odeur، في العربة برائحتهم، et leur rire وبضحكهم jusqu'au supplice لدرجة التعذيب. et là il y aura des gardes، وهناك سيكون حراس avec leur tête d'imbécile برؤوسهم الشريرة. congestionné الرؤوس الشريرة المتحركة. congestionné جاية من لو جيست، عندنا congestionné فيها 2 e s renvoie aux têtes. les têtes c'est pluriel féminin pluriel. les têtes congestionnées رؤوسهم المتحركة. sur leur col raide، على les cols الياقات الكول raide، الكولات ديالهم الخشنة. leur grosse main أيديهم السميكة الغليظة. lavé المغسولة. leur regard de bœuf، والنظرة ديال الثور، يعني النظرة عيونهم نظرة ديالهم خارجين بحال بœuf. qu'on sent qu'on pourra toujours crier، ونحس أننا نريد دائما أن نصرخ. essayer de leur faire comprendre، ونحاول أن نفهمهم qu'ils vont comme des nègres، أنهم يتصرفون مثل العبيد، يعني تيديروا شي حاجة اللي غير تأمرهم بها les autres بلا ما يفكروا.
comme des nègres, les nègres ont دوك السود العبيد السود, et qu'ils feront tout ce qu'on leur a dit scrupuleusement. ويفعلون ما يقولون لهم ببلادة, يعني بلا ما يفكروا داك الشيء اللي غادي يديروا. Sans savoir si c'est bien, دون أن يعرفوا إن كان هذا جيدا أو mal أو سيئا. Bien ou mal, c'est l'antithèse. Le bien et le mal, c'est l'antithèse. Et souffrir ونعاني. Il faudra souffrir, يجب أن نعاني, sentir que la douleur monte, ونحس أن الألم يصعد, يعني الدرجة ديال الألم كتطلع. Il faudra souffrir, sentir que la douleur monte, qu'elle est arrivée au point وأن la douleur تصل, arriver عندنا deux على la douleur, arriver au point تصل إلى درجة où l'on, درجة التي فيها on ne peut plus la supporter, درجة لا نستطيع تحمله, يعني تحمل الألم, تحمل la douleur. Qu'il faudrait qu'elle s'arrête وأن يجب أن يتوقف, يعني تنحسوا خاصنا الألم يتوقف, s'arrête, mais qu'il continue ولكن يستمر. هنا antithèse, الألم يتوقف ولكن يستمر, توقف والاستمرار c'est l'antithèse. Pourtant على كل حال et monte encore ويصعد أيضا comme une voix aiguë مثل صوت حاد. Comparaison, الألم قارنه بصوت حاد. Oh, je ne peux pas. Ah, لا أستطيع. أنا ما نقدرش ندفن لأن غيوقع لنا هذا الشيء اللي قلت لك. Alors, oh, je ne peux pas, c'est le parallélisme. عندنا de la phrase بحال هاد la phrase تركيبة في la construction de la phrase. Alors, c'est parallélisme, c'est la symétrie, c'est التوازي والتطابق entre les deux phrases, c'est le parallélisme. Antigone, comme tu as bien tu pensé, كم فكرتي في كل شيء. يعني هنا ليروني, يعني ما فكرتي غير في فراسك, ما فكرتيش بواحد راه مليوح بلا دفين. هنا قالت لها comme tu as bien tout pensé, c'est l'ironie. هنا c'est l'antiphrase, يعني داكشي اللي فراس أنتيغون ماشي هو اللي خرجته بفمها, خرجت العكس ديالو. اسمان toute la nuit, pas toi. قلت لها طول الليل وانت لا, يعني فكرت في كل شيء طول الليل وانت لا. أنتيغون oui, si, بلا, bien sûr, si بالتأكيد, بلا بالتأكيد. اسمان moi tu sais je ne suis pas très courageuse. أتعلمين أنا لست شجاعة جدا. أنتيغون doucement بهدوء moi non plus ولا أنا أبدا. mais qu'est-ce que cela fait, ولكن ماذا سيفعل هذا. il y a un silence, هناك صمت. اسمان demande soudain, اسمان سألت فجأة. اسمان tu n'as donc pas envie de vivre toi. أنت إذن ليست لك رغبة في الحياة أنت. أنتيغون غادي تبين لها بدي فراز اشنو كانت تدير, لان عندها رغبه في الحياه ولكن الواجب الاخوي هو اللي غادي يمنعها انها تستمر في الحياه. أنتيغون murmure, تكلمت, دوت. pas envie de vivre, ليست لي رغبه في الحياه. et plus doucement encore, بهدوء اكثر, c'est possible, ما امكنها. qui se levait la première le matin, من تستيقظ الاولى في الصباح, يعني باغا الحياه خاصني نستافد من النهار كله, تنفيق بكري في الصباح. rien que pour sentir l'air froid, ليس إلا لكي تحس بالهواء البارد sur sa peau nue, على جلدتها العارية. qui se couchait la dernière, من تنام الأخيرة, seulement qu'elle ne pouvait plus de fatigue. من تنام الأخيرة فقط حينما لا تستطيع من التعب. pour vivre encore un peu de la nuit, لكي تعيش أيضا من الليل. qui pleurait déjà toute petite, من بكت وهي صغيرة, en pensant, وهي تعتقد qu'il y avait tant de petites bêtes, وهي تعتقد أن هناك كثير من الحيوانات الصغيرة, tant de brins d'herbe, كثيرا من الأغصان ديال الحشائش, dans le pré, في الحقل, et qu'on ne pouvait pas tous les prendre. alors ولا تستطيع أن تأخذهم كلهم, يعني تكونوا حيوانات صغيرة, أعشاب, حشائش صغيرة في الحقول, وما كتقدرش أن تدخلهم كاملين للدار وكتبكي لأنها كتبغي الحياة. اسمان قالت لها ان élan soudain vers elle, حركة حماسية, يعني دايره واحد الحركة حماسية غادية عند بغات تعنق اختها. قالت لها ما بيتيت سير, هنا أنتيغون رفضت أنها تعنق اختها. قالت لها أنتيغون se dresse, écrit, أنتيغون se redresse, وقفت وصرخت. ah لا, laisse-moi, اتركيني, ne me caresse pas, لا تلمسيني, ne nous mettons pas à pleurnicher,
قالت لها لا نبدأ في التباكي ماشي بلوغي بلورنيشي تباكي ensemble مع بعضنا maintenant الآن tu as bien réfléchi فكرتي جيدا tu dis قلتي tu penses que toute la ville hurlante contre toi تعتقدين أن كل مدينة ستصرخ ضدك tu penses que la douleur تعتقدين أن الألم et la peur والخوف de mourir من الموت c'est assez هذا يكفي إسمان baisse la tête إسمان خفضت رأسها oui Antigone sers-toi de ces prétextes خودي هاد لي prétextes هاد الحجج ديالك لا الاحتجاجات أو الحجج ديالك إسمان سجات contre elle إسمان ارتمت على اختها Antigone je t'en supplie Antigone أرجوكي c'est bon pour les hommes هذا جيد للرجال يعني باش الإنسان يحترم les valeurs et les principes الرجالة هما اللي يموتوا من أجلها ما انت راكي بنت alors قالت لي c'est bon pour les hommes هذا جيد بالنسبة للرجال de croire aux idées أن يعتقدوا بالأفكار et de mourir pour elles ويموتوا من أجلها نعتقد بالفكرة ونموت لأجلها alors التعبير طالع c'est une gradation croissante يعني الرجالة اللي خاصهم يعطيو قيمة لي فالور ولي برينسيپ القيم والمبادئ ويموتوا من أجلها أما أنت راكي غير بنت toi tu es une fille أنت بنت Antigone les dents serrées Antigone زيرت على أسنانها من الغضب من اختها من الكلام كتقول اختها زيرت على أسنانها une fille oui ai-je assez pleuré d'être une fille نعم بكيت كثيرا لأنني كنت بنت إسمان ton bonheur est là devant toi إسمان قالت لختها أنتيغون سعادتك هنا أمامك يعني ايمون خطيبك اللي كتبغيه وكيبغيك هي السعادة ديالك خاصك تفكري فيه ماشي تفكري في الموت ton bonheur est là devant toi سعادتك هنا أمامك et tu n'as qu'à le prendre وليس لك إلا أن تأخذيه يعني تأخذي السعادة ديالك le bonheur tu es fiancée أنت مخطوبة tu es jeune أنت شابة tu es belle أنت جميلة هنا أنا alors هنا c'est le parallélisme tu es fiancée tu es jeune tu es belle tu es fiancée jeune belle c'est le parallélisme entre trois phrases مركبين نفس التركيبة symétrie التوازي والتطابق Antigone سردمان Antigone غوتات لدرجة أن تتصيب بالصمم non je ne suis pas belle أنا لست جميلة إسمان pas belle comme nous لست جميلة مثلنا mais autrement لكن جميلة بطريقة أخرى tu sais bien que c'est sur toi que se retournent les petits voyous alors قالت لها انت ماشي زوينه بحالنا ولكن زوينه بطريقه اخرى وكتعرفي جيدا que c'est sur toi ان عليك que se retournent يدور les petits voyous الاشرار الصغار يعني الدراري الصغار الاشرار اللي في السن ديالها اللي كيدوروا عليها dans la rue في الزنقه que c'est toi que les petites filles وان عليك انت البنات الصغارات regardent ينظرون اليك باسي حينما تمرين سودان فجأة muettes صامتات sans pouvoir te quitter des yeux دون أن يستطعن أن يتركنك بعيونهن يعني البنات ملي تكوني خارجة تيبقى يشوفوا فيك انتي وما كيقدروش يتركوك بالعيون ديالهم jusqu'à ce que tu aies tourné le coin إلى أن تدوري من الزاوية حتى كتدوري من الدورة ديال الزنقة Antigone a un petit sourire imperceptible Antigone ابتسامة صغيرة غير مرئية des voyous أشرار des petites filles بنات صغيرات إسمان après un temps إسمان بعد واحد الوقت ايمون أنتيغون قالت له ايمون أنتيغون يعني واش نسيتي خطيبك أنتيغون فيرمي يعني بطريقة قوية حادة ما بقاش ديك الابتسامة ما بقاش ديك لا دوسور يعني بطريقة حادة je parlerai tout à l'heure à ايمون سأكلم بعد ذلك ايمون يعني غادي نهضر مع ايمون في الموضوع ايمون sera tout à l'heure une affaire réglée ايمون سيصبح بعد ذلك قضية محسومة يعني غنحسم معاه يعني غادي نهضر معاه انني ما غاديش نبقى خطيبته وما غنتزوجش به هادشي اللي غادي تحكي لينا في لي سين اللي جايين إسمان قالت لها تي فول دائما لو جوجمون ديال لا فولي كتعطي إسمان الانتيغون لان غتخلي خطيبها اللي كيبغيو كتبغيه غتخلي الحياة وغتمشي تدفن باش تموت حية تموت في مغارات اديس في لي كافيرن داديس يدفنوها حية حتى تموت Antigone sourit Antigone ابتسمت
Tu m'as toujours dit que j'étais folle. تقولين لي دائما أنني كنت حمقاء. Pour tout, على كل شيء. Depuis toujours, منذ دائما. Va te recoucher. سيري تنعسي. اسمان. Il fait jour maintenant. راه النهار دابا. Tu vois, كما ترين. Et de toute façon, على كل حال, je ne pourrai rien faire. لا أستطيع فعل شيء. يعني راه طلع النهار ما غنقدرش ندير شي حاجة. يعني ما غنقدرش ندفن بنهار. يعني غادي يشوفوني. Mon frère mort est maintenant entouré d'une garde. أخي الميت هو الآن محاط بحراسة. Exactement. هو فعلا. Comme كأنه s'il avait réussi كأنه نجح à faire roi. نجح في أن يكون ملك. Va te recoucher. اذهبي للنوم. Tu es toute pâle. أنت شاحبة الوجه. يعني قالت لها سيري تنعسي راك ولا وجهك شاحب يعني بالصهير وغادي غيأثر لك الصهير على الجمال ديالك سيري تنعسي. Tu es toute pâle de fatigue. أنت شاحبة الوجه مصفرة الوجه من التعب. إسمان قالت لها إيه توا يعني وانتي واش ما غتنعسيش. أنتيغون je n'ai pas envie de dormir ليست لي رغبة في النوم mais je promets que je ne bougerai pas d'ici ولكن أعدك أنني لن أتحرك من هنا avant ton réveil قبل استيقاظك. Nourrice va m'apporter à manger. المربية دادا غتجيب لي الماكلة الأكل. va dormir encore. سيري عاودي نعسي. Le soleil se lève seulement. قالت لها الشمس se lève قد يستيقظت الشمس طلعت الشمس le soleil. Tu as les yeux tout petits. عينيكي ولاو صغارات يعني ملي كيجينا النعاس عينينا ما تيبقاش في الحجم ديالهم عينينا كينزلوا شويه لان كيأثر لنا النعاس وعينينا كيوليو بيتي صغار. de sommeil بالنوم. va اذهبي. alors هنا قالت لها سيري تنعسي سي لامبيراتيف فعل امرتها باش تمشي تنعس باش الصهير ما ياثرش لها على الجمال ديالها. اسمان je te convaincrai. alors قالت لها ساقنعك. n'est-ce pas أليس كذلك يعني نقنعك باش ما تمشيش تدفني ما فراساش خوها راه دفناتو المره الاولى اسمان دفناتو في الليل. je te convaincrai سأقنعك. tu me laisserais te parler encore ستتركينني أكلمك مرة أخرى. أنتيغون un peu las. أنتيغون قليلا متعبة. je te laisserai me parler سأتركك تكلمينني. وي نعم. je vous laisserai tous me parler سأترككم كلكم تكلمونني. va dormir maintenant. اذهبي للنوم الآن. je t'en prie أرجوك. tu serais moins belle demain. ستصبحين أقل جمال غدا. دخل لينا هنايا تدخل الانترفونسيون ديال لوتور في لا ديداسكالي entre parenthèses بدوك لي فراز ايطاليك et la regarde sortir وتنظر إليها تخرج. هنا elle c'est Antigone تنظر أختها إسمان غادي خارجة avec un petit sourire triste بابتسامة حزينة. sourire triste c'est l'oxymore. عندنا le sourire et la tristesse c'est l'oxymore. كلمة ضدها sont reliés مرتبطين ببعضياتهم في la phrase c'est l'oxymore. Puis elle tombe soudain. ثم سقطت فجأة لاس متعبة sur une chaise على كرسي. أنتيغون مشات اختها تكمل نعاسها. أنتيغون طاحت من التعب في كرسي يعني جلست على واحد الكرسي. بافغ إسمان هي تقول اختها مسكينة إسمان. علاش إسمان مسكينة؟ شكون اللي مسكينة هنا؟ أنتيغون اللي كيتسناها الموت ولكن قالت على اختها بوفغ إسمان مسكينه يعني ما فراسكش رانا واه مشيت دفنتو في هذه الليله فراسكش راني واه دفنت مسكينه. لا نوريس انتر هنا غادي تسالي لا سين اللي كانت بين انتيغون واختها اسمان بالدخول ديال لا نوريس. لا نوريس انتر tiens te voilà un bon café et des tartines. قالت لها هاكي هيا قهوه جيده طيبه et des tartines خبيزات مدهونين بالزبده. alors دي تارتين مون بيجون ها هي قهوه زوينه طيبه ودي تارتين يا حمامتي. بيجون حمامه. اذا هنا سي لا ميتافور المربيه بكثره انك تعز انتيغون. مره في الاولى سماتها كولومب حمامه ثانيه كولومب بيجون حمامه. alors هنا سي لا ميتافور ملي غادي نساليو غادي نشوفوا لو شون ليكسيكال الحقل الدلالي اللي دارت لنا المربيه الانتيغون يعني دارت لنا الحقل الدلالي لو شون ليكسيكال دي زوازو الحقل الدلالي ديال الطيور سي الحقل الدلالي غادي لا عطاونا لو تكست عطاونا لا سين كامله يقول لك عطيوني كاين هنا واحد لو شون ليكسيكال ديال لي زوازو هنا كولومب بيجون ميسانج تورتوريل هاد الاسماء كلهم ديال الطيور سماتهم لا نوريس الانتيغون دارت لها التشبيه. La nourrice entre, tiens, te voilà un bon café et des tartines, mon pigeon.
مونج، ها هي قالت لها قهوة طيبة، دي تارتين يعني خبيزات. مونج يا حمامتي مونج. أنتيغون جو ني با تري فان نوريس، لست جائعة يا مربية. ألو غادي نوقفوا هنا في لاسين اللي كانت ما بين أنتيغون وما بين اختها إسمان. الوغ غادي ننزل لكم في الشابيتر اللي مورا هذا لا سيتياسيون دو باساج، و غدا غادي ننزل لكم شابيتر ديال لو ديرني جور دا كونداني بلا سيتياسيون دو باساج او سين 3 ديال أنتيغون. الوغ ا توت الوغ غتسناو لا سيتياسيون دو باساج ديال لا سين 2 اونتر إسمان و سا سور أنتيغون.